راديو إيرنا آمانيل جرماية سلام كبرا سماعتي راديو إيرنا نايلومي عربي شعت ميازيا كل تشان إسران هادن فنونا إنه يفلم الله بزينا زفلم تحستنا أسعبو على المسنوق سعركي كأنقدوكم يو مكتالكم بخبرين عدمنا زينا كنقدمنا فلما أرسلاتو أب تجراي مجهسب أو مسلات زفت أو أكلات كحتتو لوخ حبرة أوروبا تسويعو أمريكا بقدايت مس إثيوبيا تخصيت زلوا مسحب بزملكت مس السودان تميايتا أب الصومال نمرج أزن كده زت بريزيدنتن مرحتي رئيس من محدارات بزيفرة تبتينو هذه إذاعة إيرنا زينب بزرزر أب تجراي زكاة زلوكينات كبكعن استفدت مجبنا دما متصراي كجبرلون فليلو حبرة أوروبا بيكا فيستو تسويعو فليلو حبرة أوروبا بقداي إثيوبيا سودانن كومدما منستر قدايت وطن متحجزن فنلندن زغونه بيكا هافيستو بشوعة ميازيان أب إثيوبيا بزبطحلو أب تجراي زقصل زلو غونص كمزه تحساسبو تقيسو حبرة أوروبا بتجراي زكاة زلوكينات دو قبل زتفت مجبنات متصراي كجبرلون مجهز سبع مسلاز فتسمو دما تحتتي كخونو كم زلو من مصوع دما اتي مس بريزيدنت إثيوبيا ويزرو سهل ورق زودي استراخبه لو هافليتو اتلوه قدمنا بإثيوبيا ممرحو ناب سعود عربن حبرات اماراتن بمصح اب غداي إثيوبيان اب تجراي زكاة زلوكيناتن بزملكت زتيو بيكا فيستو كينات تجراي كاب جمر ناب إثيوبيا كبصح ازي نخالاي اوانيو نسو كاب قداماي علوتو تمليسو نبيت مخري منسترات حبرة أوروبا بزغربو تصبصاب سراويت إيرترا مليشاتات أمحران سراويت منግስቲ ኢትዮጵያን ገበናት ኩናት ፈጺሞም ክኾኑ ከም ዝኽእሉ ብምጥቃስ ብነጻ አካል ክጻረይ ኣብ ዝብል ነጥቢ ኣስሚሩሉ መንግስታት ኤርትራን ኢትዮጵያን ኣብቲ እዋን እቲ ቤት ምኽሪ ሚኒስተራት ሕብረት ኤውሮጳ ንመግለጺ ፔካ ቪስቶ ድሕሪ ምውካስ ዘውፅኦ መግለጺ ከም ዝተቃወሞ ኣይርሳዕን صحفي قدات وص أمريكا أنتوني بلينكن أبي قدايت مس إثيوبيا تخصيت زلو دباو قجتن معلب زي رخبه مس صحابة طقمانا يلم بزملكت مس قدامي منستر سودان عبد الله حمدوك تميايتو اتي العلوي بعد سلطان محدار بايدن ابتي مس قدامي منستر سودان ابز سومون زي زكايدو ناي تليفون زررب اب مسرح مس غارنا بسيفيلاوي ديمقراسياو سرعتن سممع سلام سودانن اب زبل زعبا كم زتيون افنيا نايتي كفلي نيد برايس افليتو سودان أب قداية طاقمانايل بزملكت مس قبطن إثيوبيان تكايدو زته أمريكا منغونينت كتساتفيا تحت الزلا قبطي السودان بمدقاف أمريكا حبرة أوروبان حبرات هاقراتن كساتفو كتعد من كلا إثيوبيا قنا رابعي أكال زيبلو سلساو زته كغطسليات الطلب أنتوني بلينكن مس قداية منستر عبد الله حمدوك زرب زكايده دحرتي أب ديمقراسية ريبوبليك كونغو كتما كينشاسا استغايده زته سودان قبطن إثيوبيان أب قداي نايل مفشاليو أب الصومال نتيا بشمون تلكاتيت كل تشان سران حدن ككاز نبرو مرجان متكبر أب مونغو بريزيدنت صومالن مرحت رئيس محدارات استقايد زته حجون بزيفرة تبتينو اتي بشوعة ميازيا استقايد زته كعوت زي كقال المخنيات بسنكي مرحتي رئيس من محدارات بونتلاندن جوبالاندن مخانو منيستر زينا صومال عثمان دوبي وغيسو نسو أبزابو غازيتا ومجلسي إذا مرحتي رئيس من محدارات مرجع ككايد دليت كم زي بلوم فقدر لو منقست الصومال نهزبي نصور جيرلو كبل عمل كيتو بريزيدنت صومال محمد فارماجو أب شمون تلكاتيت كل تشان سران حدن سلطانو كم زبق عز قلتو مرحتي رئيس محدارات جوبالاندن بونتلاندن بوغنم تنكي انكفات مرجع مغانيوم زخصوو بفلاي مرحي رئيس محدار جوبالاند أحمد مادوبي بيناو مرجع ككايد ناي غزا رسو كوميتي مرجع كقوم نزغربو امامي بفدرال منقس صومال تقبالنت هيرخبن أمريكا تركبن مشاركة الصومال بريزيدنت فارماجو أبزحت أرجيزي مرجع ككايد تقطي جبرالو كم زلوا يفلت يخون بر مرجعن مكياد سجاب تدقاقام زته بزيفرة تبتينو كبرا سمعتنا زينا تزازيم الله على المسنقو سعركي سعيبو كغربيو مكتالكم تقيمناه نعدم هذه إذاعة إيرنا علال مسنقو سعركي نحنس ما يصير بالليلنا نقصه نعلالنا بحطو جمرو نمن مالوتو مخانو سلزي فلتكو حطون قمتاو ملسن هابكوو
መን እዩ ክበል ኢልና በሊልና እንድዩ መን እዩ ዝበለልካ ተመሊሱ ሓተተኒ እንድዒ ንስኻ እኮ ኢኻ መዓስ እዩ ክበል ኢልና ኢልካኒ ነዊሕ ዝጸንሕ እንተኾይኑ ዳ ክበል ግድን ኢለ በሊልና እንድዩ ዝበልኩኻ እንታይ ምዃኑ ከይፈለጥካስ መልሲ ትህብ ብግምት ተመለስኩ እሞ እንታይ ኣለዎ ዘይንዕልል ዘለና ዝኾነ ክበል እትጽበዮ ድማ ኢሉ ኢሉ ምብላይ ይተርፎን እዩ ዘይበል የለን ኣነ ንውልቀ ሰብ ዝምልከት ኣይተዛረብኩን ዘይበለልና ኢለ ዘማርር ዘለኹ ነዚ ሕብሩ እናቐያየረ ዝመጽእ ዘሎ ተጻቦታት እዩ ምስ በለኒ ከይፈተኹ ሰሓቕኩ ዝናዓሻ ቁሪ ወድዑ ዲ ዝበሃል እንዳንካ ዳኻ ትስሕቕ ከመይ ኣስናንካ ኣስናን ኣደይ መዘንግዕ ግበረን ወደይ ንጉሰ ከም ዘይተሓጐሰለይ ከርእየን ፈተነ ገና ምስ ፍሽኽታይ ኣየናይ ሕብሪ ኢኸ ሕጂ ዘሸግረኩም ዘሎ ሰማያዊ ዶ ብጫ ተዋዘኽዎ ናይ ዝቕንያት ተጸበዳ ኣራንቾ ነያ ትመስል መለሰለይ ካብ እዋይ ሕለፍ ዝበለኒ ይመስል እታ ኣራንቾነ ትብል ሕብሪ ከይሓሰበላ ዘለዓላያ ትኸውን እምበር ኣራንቾነ ተቓውሞ ተባሂሉ ንመልእኽቲ መራሕቲ ካብ ስልጣኖም ዝኣለየ ምንቅስቓሳት ዘኪር ይኮነን እንታይ ዳይና ኣብዚ ዘይንሪኦ ዘለና ትብሎ ዘለኻ ኣራንቾነ ተጻቦታት ብኣንሳዳ በነይ ዓይኖም ክትርእይዎ ኣብ ደገ ዝቕመጡ ዜጋታትና ግና ኩላቶም እዮም መንጸሩ ከም ዝተላዕሉ ዘረጋግጹ ዘለዉ ኣነ እኮ ነዚ ህዝቢ ዝገርመኒ ብመጠንቲ ተቃውሞታት ኮዩ መመሊሱ ዝስውድ ኣብ ምንታይ እዩ ሰዊዱ ወጃኻ ንኢና ኢኻ ኸ እዚ ህዝቢ እዚ ትብሎ ዘለኻ እዚ ህዝቢ እዚ ደኣ ንብምሉእ ህዝቢ ኤርትራ ትውክል ኣብዚ ኣለዉ ያሉ እንታይ ዲዳ ንተጸብኦታት ዘብሽሎ ዘሎ በለኒ ክቐርጾ ዘይከኣልኩ እኩብ ህዝቢ ነቲ ዘይረአ ተጻብኦታት ከፍሽሎ ኸሎ ኣብ እምሮይ ክስእልና ተጸበየኒ ሕጂ እሞ ኣይኖት እዮም ነዚ ተጻብኦታት ትብሎ ዘለኻ ዘፍሽልዎ ዘለዉ ኤርትራውያን ዳ ኣይኖት ዶ ትብሎም ኢኻ ኣብ ኩሉ ዓለም ዝርከብ ኤርትራዊ ሓንቲ ያኻሉ ዝገርመካ እዚ በዚ ዜና ክትሰምዕ ከለኻስ እቲ ዘመሓላልፎ መልእኽትስ ሓደ ቆላ ሓንቲ እኮ ኢኻ ፍልልይ ዘይትረኽበሉ መን ዘመሓላልፎ መልእኽቲ ኢኻ ትብል ዘለኻ ተወደይ ትሰምዐኒ ኢኻ ዘለኻ ኣብ ኩሉ ሸነኻት ዓለም ዝርከቡ ኤርትራውያን ኮይ ዝብለካ ዘለኹ ኩላታ ዝብልዋሲ ሓንቲ ዓይነት መልእኽቲ ኤሮጳ ኣሉ ወላ ኣሜሪካ ወላ ኣውስትራልያ እታ ውሳኔኦምሲ ሓንቲ ወላ ወዳድኻ ኻልኣትዮም ኮዩ ሓደ ዓይነት ኢሉ ክግረም ተጸበየኒ ከም እተጸበየኒ ዘይኮነ ግና ብእኡ ተገረምኩ ከመይ ገይሩ ይበጀኻ ከምኡ ዝኸውን ዘሎ ንሱ እንዲዳን ጸላእትና ብድሆ ኮይኖም ዘሎ
كل إرتراوي سي زرو حنتي نتي حدا قبتها كمي كلكات فيليا እሞ ንሕናስ ካብ ዓለም እተፈለናይና በለን እምበር ኣዳምቕ ኩሉ قرمك يميلي أبزي زينك كتاتل خلاصي توساني تاتي زولك تمزي حالة سبت عيفو زغربك ويغن سمعك كلها تمزي بكا السمرات بتسيمك فلولي زيبلو ዓውታ ሰሓቐይ ኣሰንቢድዎ ጠመተኒ نديلا عنك عجقي نايزا بنا تلول እዚ ናይ ኩላቶም ቃላት ሓደ ምዃን እዩ ኣስሒቑኒ ኣውራቓ ብሓደ ሰብ ተጻሕፈ ይመስል ዝበልካ እዩ ንስሓቐ ያግዲዱለይ ኢለዮ ሰሓቐይ ቀጸልኩ ንጉሰ ከም ዘይተረድኦ ዓይነት ኮይኑ ክቕጽል መረጸ እምበር እንታይ ማለተይ ምዃነይሲ ከም እተረድኦ ይጠፍአንን ካድራትና ሰብ ኢልዎ እናበሉ ዝነዝሕዎ ወረታት ውሑድ ከም ዘይኮነ ንጉሰ ከም ዝፈልጥ እፈልጥ እየ ካድራትናን መራሕትናን ናይ ኩሉ ኤርትራዊ ድሌታትን ኣተሓሳስባን ከም ዝፈልጡ ይዝርድኦም ኤርትራውነት ዝበሃል መንነት ይሰርሑ ከም ዘለዉ ዝርድኦም ሰበስልጣን መንግስትና ንዓኣቶም መምሳል ሃገራዊ መንነት ምዃን እዮም ዝኣምኑ ካብኦም ተፈልየ ዘበለ ኤርትራዊ ይኮነን ብመሰረት ጠቐንኦም ድማ መሳርሒ ካልኦት እዩ ንሶም ዘይኮኑ ዘበሉ ድማ ካልኦት ይበሃሉ ብዛዕባ እዚ ሕብሩ ይቀያይር ኣሎ ዝበሃል ዘሎ ተጻወታት ዳ ዘይተንቃሕና ፍሽኽታ ሰኒ በልክዎ دعان أنا لا قص كانت نقحك وانا يتسلاني دا مثلك بعين تغزيت فولتوه بقدام كتري أغلقات تتسابق زولي يمثلني انت وانا زي تتسابق تازي كاب قدم زي نبري حجي حبرنا الواو تيزغ تسلزلو حجي حبر غبال كله سأل كان عجوجو بيتشاري ولا قتلي أغتبلي بالكان بوكا للزرار ويز قلت بعد سيرتي إذي نحجي تتسابقات ما قد سألتنا يتقدمي فما تنو ولا تردي كلو متن كبل كدا حبرو تراي زي كونه زغير زلوسي عبيتو قرصو ولا بزحق اي كاير نوتبلو انت اغنى بزي كون حشوية تأتونا زلغة بزي عبا عبر انت ردي أبخس قرصلو على قصة ولين لغة كفلت سلازدلغو كوي إذا تصوتات سي إن عبيدو يمتسألو ويسين أنا أسي دوس كتتفو وصل زي كالكم
ከም ዝነበሮ ኮይኑ ሕብሪ ጥራይ ዝቕይር ዘሎ እንታይና ከምዝናትካ ናይ ስንክሳር ዓይነት ዘረባ ይርዳእኒኒ ሕብሩ ቀይሩ ተባሂሉ ኣሎ በስ ንዓ ክትርዳእ ፈትን እሞቲ ከም መግለጺ ንሕብሪ ዝመረጸ በዓል ስልጣንሲ ካብ ምንታይ ተበጊስ ኢኹም ኢሉ ንሱዳ ናቱ ምኽንያት ይብልዎ ግና ኩሉ ሰብ ከምኡ እዩ ዝብል ዘሎ ንጉስ ዓርከይ ነብስኻ እምብዛ ይትጥብራ ኩሉ ሰብ ከምኡ ከም ዝበለ እዩ በቲ ወናኒ ድሌታትና ዝኾነ ዓንተር ዝንገረና ዘሎ ልዕሊ 30 ዓመታት ብዛዕባ ተጸብኦታት ምዝራብ ዝረብረቡ ሕሉቕካ ሕጂ ከበራብሩና ኢሎም ነቲ ተጸብኦታት ሕብሪ ለኺቡ ኣለዉ ነሳቶም ሕብሪ ተዝልከዩ መሓሸና ክንሪኦም ጥራይ እኳ መዲና እዮም ተጸብኦታት ዳ ዘይናደኸመ ዝኸይድ ዘሎ ተሕብረኻ ቐልብኻ ናባይቲ ውሰዳ ተጸብኦታት እናፈሸሉ ክኸዱ ከለዉ ዳ ሕብሮም ክቐያይሩ ግድንከ እዩ ክሳብ ሕጂ ዘይተቐየረ ግና ሓድነት ህዝብና እዩ ኩሉ ኸም ሓደ ኮይኑ ሰላ ዝመከተ እኮ እዩ ጸላ ክትከዓና ዘይከኣለ እስከቲ ኣገባብ ኣብ መኻኽተና ኣረዳ ንበጃኻ ብፍላይቶም ኣብ ደገ ዝቕመጡሲ ከመይ እናገበሩ እዮም ዝምክቱ ዘለዉ ኣይ ሚልዮን ብምካት ክበሃል ከሎ መቸም ዋልታ ሒዝካ ጥራይ ዝመስለካ ሕጂ ኣብዞም ናይ ደገ ኣብነት ክበካ ተቃወምቲ ኢና ኢሎም አንጻር መንግስትና ዘሎን ዘየለን ጠቐነ ዘቕርቡ ኤርትራውያን እናባህልቲ ንኣብነት ኣለዉ ሕጂ ነዚኣቶም ዋልታ ሒዝካ ዘይኮነ ብሓድነትካ ትሬርካ ኢኻ ትቃለሶም ከመይ ገይረ ከም ዘረድኦ ሓርቢትኒ ቀዊለ ጠመትክዎ ምፍታን ዝመስልዎ የለን ኢለኻ ቁሩብ ፈተንኩ ሓድነቶም ኣትሪሮም ክትብል ከለኻ ግና ከመይ ማለትካ እዩ ዋ እዚ ዳንቦ ከመይ ገይሮ ክጠፋካ ነቶም ናቶም ዘይኮኑ ማለት ነቶም አንጻር መንግስትና ዝሰርሑ ፈሊም እዮም ዘውፅዎም ኣብ ከምኡ ዘለዎም ስምረት ክነግረካ ይክእልኒ ገሊኦም ስምዒት ሃገር ዘቃፀሎም እሞ ወላ ብኢዶም እዮም ዝሳሃልዎም ዋዛ የለን ብሓድነት ዝመፅእ ኣዋጋ ዕዳጋ እትውን እዮም ነቶም ንመንግስቲ ዝቃወሙ እናሳደዱ ዳ ከመይ ገይሮም እዮም ሓድነት ኤርትራውያን ዝዕቅቡ ዘለዉ ስማዕ እስኪ ንህዝብን መንግስትን ኤርትራ ፈላሊኻ ንፀላኢ ዕድል ማንባሪ ሓድነት መንግስቲ ኤርትራ ኸ ህዝቢ ሓድነቱ ከተረሪ ዝላቦ ዘሎ መንግስቲ ኤርትራ ዳኺከውን ንህዝቢ ዝፈላለዮ ዘሎ አንተ በይኻ ትቕመጥ ወግሒ ፀብሒ ብዛዕባ ሓድነት ኣስተምህሮ ዝበና ዘሎ መንግስቲ እሲ አንጻር ሓድነት እዩ ወቅት ብሎ قرب كي تحفرن بالكالو تكو هاي سمعها هاي تسمع لين قد تخون أمبر منقسناسي نزل قفون نزل قومون كما حدريو كيف تنزلوا أبز جينا دارقاب كلن حقرات زركبو زيقاتات لمنقسم كفتو ولا كتسألونا تسايم تمنقس دما يسألوا يفتوا بزي قدس نقولهم زيقاتات زيقنتهم مسلاتهم كي قاسة كقلقلهم يزقداد نساق نقصه عبيناي كفل زبنيقا تنبر زلغا بدحريو نقصه صلوا معرباويان يتقعن كم زليو كتكنا نفتينو تقنا نقصون حبرونا غيايرة زغط المقانو
ተረዳእኩ ቅነ ሕብሪ ዘለና ኢና ንመስል ሕብርታትና ኣጥፊኦም ብዘይንፈትዎ ሕብሪ ከም መሳስሉና ዝፍትኑ ሰባት ግና ብዛዕባ ወህደትን ሓድነትን ዘይፈልጡ ወይ ክፈልጡ ዘይደልዩ ክኾኑ ኣለዎም